گذريل ليڪچرن ۾ اسين ڪواڊريٽڪ ايڪويشن جو مڪمل انٽروڊڪشن سکياسين، جنهن ۾ ڪواڊريٽڪ ايڪويشن کي سولو ڪرڻ فيڪٽرائيزيشن ميٿڊ سان، ڪمپليٽنگ اسڪوائر ميٿڊ سان ۽ ڪواڊريٽڪ فارمولا سان سکياسين. هن ليڪچر ۾ اسين فرسٽ ايئر جي ايڪسرسائيز 3.2 جا ڪجهه سليڪٽيڊ سم سولو ڪنداسين. ان کان مٿين ليڪچر ۾ به اسين ٻيا پارٽ 2 ۾ سم ڪجهه سولو ڪنداسين ۽ ٽن پارٽ ۾ هي ايڪسرسائيز اسين ڪمپليٽ ڪنداسين. Question number 1، 6 x square minus 5 x minus 4، هي ايڪويشن هن کي ڪواڊريٽڪ فارمولا جي ذريعي سولو ڪرڻو آهي. Question number 1 is quadratic formula is quadratic formula equal to x minus b plus minus b square minus 4ac upon 2a. He quadratic formula آهي. Here a is equal to 6, b is equal to minus 5 and c is equal to minus 4. Put ڪيون هن formula ۾ x is equal to minus b جو ويليو minus 5 آ، هي مائنس فارمولي جي، ۽ بي جو value minus 5 plus minus square root of b square, b يعني مائنس 5 جو اسڪوائر، مائنس 4، اي جو value 6، a into c, c is minus 4، put ڪيوسي، divide by 2 a, a 6 جي برابر آ. هاڻي سولو ڪيون، minus into minus plus 5 plus minus b square 25، minus into minus plus, هنن کي ٽنهي کي ملٽيپلائي ڪيون، 4 انٽو 6 24، 24 کي 4 سان ملٽيپلائي ڪيون ته 96 ٿي ويندو، ڊوائيڊ بائي 12. ايڪس جو ويليو ٿي ويو 5 پلس مائنس، هي ٿي ويندو 121 ڊوائيڊ بائي 12. هاڻي اسان کي هتان ٻه ويليو ملندا، هڪڙو يا هڪڙو پلس وارو، ٻيو مائنس وارو. Either x is equal to 5 plus, هن جو ته 11 ٿيندو square root, plus 11 upon 12، or x equal to 5 minus 11 upon 12، ڇو ته اسڪوائر روٽ 121 جو 11 آهي. ته اسان کي ويليو هتان ملندا ايڪس is equal two 5 6 5 and 6 16 ٿي ويندا، 16 ٿي ويندا، 16 ڀاڱي 12. ٻنهي تي چئن جي ٽيبل لڳي ٿي، هن تي 4 دفعا ۽ 12 تي 3 دفعا. آر ايڪس جو ويليو مائنس 6 ڀاڱي 12، ٻنهي تي ڇهن جي 6 جي ٽيبل لڳي ٿي، مائنس 1 اپان 2. اسان کي ٻه آنسر مليا، هڪڙو آنسر هي مليو 4 اپان 3، ٻيو هي مليو. ته سوليوشن سيٽ ڪهڙو ٿي ويو؟ سوليوشن سيٽ ٿي ويو 4 اپان 3 مائنس 1 اپان 2. اهو ٿي ويو answer. Question number 2. Question number 2 کي اگر هيئن ئي سولو ڪيوسي جيئن فارم ۾ پيو آ ته ڪافي وڏو ٿي سگهي ٿو پرابلم ۽ ٿورو ڪامپليڪس ٿي سگهي ٿو، يعني ان جي ڪلڪوليشن ٿوري ٽف ٿي ويندي. اگر هن جي اسان ايل سي ايم لئي هي جيڪي فريڪشن فارم ۾ نمبر آهن انهن کي ختم ڪيون، هن جي ايل سي ايم 6 ٿي ويندي. 6 انهن سڀني سان ملٽيپلائي ڪيون ته اهو وڌيڪ آسان ٿي ويندو. تنهن جي ڪري solution multiplying LCM 6، 6 سڀني سان ملٽيپلائي ڪنداسين with all these terms, okay. ته 1 upon 3، 6 into 1 upon 3 b square minus 6 into 1 upon 2 b plus 6 into 1 equal to 0. هي ٿي ويندو 3 ٽيبل هن تي ٻه دفعا ٿي لڳي، 3 ڪينسل ٻه دفعا، 2 جي ٽيبل هن تي ٽي دفعا ٿي لڳي. هي ٿيندو 2 p square minus 3 p plus 6 equal to 0. هاڻي هي ايڪويشن سڌي سائين ٿي وئي ۽ هن کي سولو ڪرڻ وڌيڪ آسان رهندو. As quadratic formula, as. ڪواڊريٽڪ فارمولو ڪهڙو آهي؟ X is equal to minus b plus minus square root of b square minus four a c upon two a. He quadratic فارمولو آهي. هتي اي جو ويليو ڇا آهي؟ ٽو آ، بي جو ويليو ٿري ۽ سي جو ويليو سڪس آ، ته اهي ويليو پٽ ڪنداسين اسين. مائنس بي جو value minus three plus minus b minus three b square minus four a two آ، سي سڪس آ، اپان ٽو انٽو اي ڇا آهي؟ ٽو آ. ته اسانکي وڌيڪ سولو ڪنداسين هن کي، minus into minus plus three plus minus square root of b square, three square ڪيون ته نائن ٿي ويندو، مائنس هنن سڀني کي سولو ڪنداسين ته گهڻو ٿي ويندو؟ ايٽ، ايٽ سڪس يا 48، 48 ٿي ويندو، ڊوائيڊ باء فور. اسانکي خبر آ هتان هن کي وڌيڪ سولو ڪنداسين ته ٿيندو ٿري پلس مائنس مائنس 39 ٿي ويندو، ڊوائيڊ باء فور. تانکي خبر آ ته جڏهن square. Question 3، L x square plus L plus m x plus m equal to 0. Solution is quadratic formula. جيئن ته ڪواڊريٽڪ فارمولا آهي x is equal to minus b plus minus square root of b square minus four a c upon two a. Here a is equal to L, b is equal to L plus m, c is equal to m and c is equal to m. هتي ويليو اسين پٽ ڪنداسين، x is equal to minus b جو ويليو ڇا آهي؟ L plus m، L plus m plus minus square root of b square, L plus m square minus four, four a جو ويليو ايل، سي جو ويليو ايم، اپان ٽو اي، اي جو ويليو ڇا آهي؟ ايل آ، ٽو اي، ٽو اي، ايل جي جڳهه، اي جي جڳهه تي ايل. وڌيڪ هن کي سولو ڪنداسين، x equal to minus bracket L plus m plus minus, هن کي سولو ڪنداسين بريڪيٽ کي، ٿيندو L square plus two L m plus m square minus four L m upon two L. X equal to minus bracket L plus m plus minus square root of, he two L M ۽ four M M ٻنهين جو ٻنهين کي ايڊ ڪنداسين ته آنسر ٿيندو minus two L m, L square minus two L m هن سان ايڊ ڪرڻ سان plus m square upon two L. هي برابر آ L minus m whole square جي، a square minus two a b whole square formula سان، x is equal to minus L plus m plus minus square root of L minus m square upon two a two L. X equal to minus, minus هن سان ملٽيپلائي ڪيون، ايل مائنس ايم، هڪڙو روٽ ٿي ويندو، اسڪوائر روٽ ٿي ويندو پلس، ٻيو اسڪوائر روٽ ٿي ويندو minus, plus L minus m upon two L, ٻيو اسڪوائر روٽ ٿي ويندو. هلو اهو بعد ۾ به لکي سگهون ٿا step, minus L plus m plus L minus m plus minus L minus m upon two a. هن کي وڌيڪ سولو ڪيون ته اسانکي ايڪس جو ويليو ملي ويندو. اچو ته هن کي سولو ڪيون. ايڪس ايڪول ٽو هڪڙو پلس جو مائنس ويليو ملندو، ٻيو مائنس جو، minus L plus M plus L minus M upon two A two L ۽ ٻيو آر ايڪس مائنس ۾ هتي ويليو ملندو، X is equal to minus L plus M minus L minus M upon two L, يا اسين آر هيڏانهن لکون، X R X is equal to minus L plus M minus L minus M upon two A. هڪڙو ويليو هن پلس مائنس مان اسان کي هڪڙو پلس جو ويليو مليو، ٻيو مائنس جو ويليو. وڌيڪ سولو ڪنداسين. پهريان هن کي ايڪس ايڪول ٽو مائنس، هن مائنس هن سان multiply, minus L minus M plus هن سان ملٽيپلائي ڪيون ته L minus M upon two L. R X equal to, هاڻي هن کي سولو ڪنداسين، minus L minus M minus L minus, minus into minus plus, plus M upon two L. L ۾ ڪٽجي وئي، ٿيندو ايڪس جو value minus two M upon L two L. Two two جو ٽيبل لڳو، ٽو تي ٽو جو ٽيبل لڳو ته ايڪس جو ويليو ٿي ويو مائنس ايم اپان ايل. هاڻي هي سائيڊ سولو ڪيون، R X is equal to M plus جي ايم مائنس جي ڪٽجي ويا، هتي ٿيو two L minus L minus L minus two L upon two L. R X equal to two ۽ L ٻئي ٽيبل لڳندا، مائنس ون بچندو ته سوليوشن سيٽ اسان کي ملي ويو minus M upon L ۽ X equal to ٻيو مليو مائنس ون.